سلام عدنا معرنا سلام ديخوم كما يتخونو حدشت زخونكم كعب سلام عبر مزاجهان متاعكم نتوم مسايت صنحكم انكعب سلام صنحكم بارلو معلتي حزيامت يزلوخ فيديو نخلاتنا عديتات عد حدا نخون عد 4 ويون سراحتنيات نخون اب غزا خوينا دنا نعب زلنا بزي يقدس شدشت عينت حساباتن طباباتن كما يجرنا اخلون ترفون غزي نعنا نسدرانان يهلونا كومون كل غزي صفوفن وغنون غزي خلونا بزح اشتراس زي بلو بزح غزي خيط فانا او ملو معلتي بكشنا خيو علنا نخلهم نزياتهم تتقالل غزينا نعقبلو حيلا نعقبلو كل غزي انرجي زلنا عديتات نو خون إلى حزيز زمتاخو حساباتين زلواني نفتوان تسفان دغوركا نابت فيديو كبلكني برنامج مرتان قصر حدا كنغبرا زلنا فلوت ويكا فيست زخونه روتين مهلا كل غزي حدا عينت اندحرنا نغو خوينو ناينو كنغبر كل غزي حدا عينت نايمش تدا خوينو كل غزي حدا عينت ويكا قطر نغبر نغر تدا خوين خاني كل غزي حدا عينت نابنت اندحر ناينو هلمدنا خمدك اسنا بدد مسفلنا ناب بعد سيما ويكا ناب تويلت اندحر خاين تدا خوينا كل غزي نعا اطرح نغبر نفتن ويون قدم ورر مسبرنا بعراتنا قدم بجما نغيرش بجمانا نغيرو شعخ انا بعد سيمان مصدا خوينا هاني بزتخ على متن كم تتطعمنا مالتي اقدمنا كل غزي حدا عينت كخون مفتان مالتي منياتو اندحراني كل غزي حدا عينت تقبر تدا خوينكا حيلخا تعقبيخا ددحر كمزي انتاي كغبري ددحر كمزي انتاي كغبري الكا تحاسبو نغير سلازيبلكا اشتراس قبرلكا نغير يلن قلطف الكا نسرح خا توصحت خاليخا غزي خا تعقبو مالتي حيلخا خالكا مغنياتو دولو سلازيبلنا ويكا ددحر تحد انتاي كغبري ندابلنا سلازي حسبنا اورد لميدني سلازخنا تسرح كابت حدنا بتحدنا ناطرنا خلنا ندا سرحنا اينا كابت حدنا بتحد نخيد دولو ندابلنا يكوننا ويكا عند حسبنا سلازي نخيد سلازخنا بخمزخا لمدتاتنا بطعم اقدستيهم قداماين اقداسيتن ناطبن كم جمرتا فلوطن تحس نقول غزي حدا عينتن زخونه لمدي ويكا روتينه مهلاو مالتي كم كلايكا ناي سدرا عودوار ويكا ناي سدرا كالندر متقا مالتي زخونه يكونتي سراح زلنا ناي حكمنا قصراديو ناي قلعت ناي تمرت ديو ناي سبورت ديدلوم وي ناي بيرس داي ميزلوم ناي زخونه يكون اندحر امندق خدطقع انت دهلينا صحيفنا كل غزي امندق مطقع كلاتنا خوينا متان كنريو كلاتنا متان حلفنت كنوسد مالتي اندحر دا بتليفون كوين خاني بتليفون بجروب دخيدالو اب حدا من صحافكاس نمني خالو تهبو ناوندا ساغر كنابتنات كناي سدرا خدلو ايميل كم زخيد غيركا ابناتهم كالندر كمان كم دمزغب ما كله تبتغزادلو سدرا خاني حلفنت يوسد ويكا يفولطوتي زلكا وصراديو زلكا سرحديو بوحدو انت سرح لك تحجزك صبو انت زي حجزك هاني كتسرح ادلك بكا سلازخل بخوم اندا غبرنا خان نبينا كلو نودو سلازي نخل بناي سدرا كالندر اندا غبرنا كنطقم بطعمي زحجزك كال توسخاني اب حنت معلتي ني حنت معلتي مصحف زي كونه وي كامرأي زي كونه نايتا ملئت سومن نايتا سومن ملئتي انتي قصرا لنا وانتي برسديات لنا وانتي عينت سبورت لوم ناي دقنا دي ناي كلهم بحنساب حنت معلتي نصحفه اب حنت سومن انا امنت تنحر عرب نصحف تدا خوينا نايت مصدلا سوني جميرو ناشعو معناتو كلاتنا كنفولطو نتي تمزغيب زلو نت قصراتات دي ولا نت ناي برستيات ديو ناي حكمنا دي ناي زخونه بقى كلاتنا كنفولطو بزينو سخاني تدالينا لو نصنح نت زمصدلو سومنس انتي سرح لنا وي انتي قصرا لنا ترسنا نحو تدالي صنيحو كنسرحو يكا حندالو قليل سلازبلنا بزتخ على متن ابت معلت السويكا ابت سومن سو زيكونه قدمي يزلو سومن نتات مصدلا سومن مصحف ويكا بلان مغواركا بزياده بطعم زحجزكا اندحراني ابناي فاميلي كالندر تلاغيركا كل خاصه تريهم زدبلكو عبا حجز زلو كم كاليتن اغداسيتن زي خاني كل غزي خنطقملا علنا زبلا حسابيا كم سالسيتي حساب اغداسيت طبب ويكا حساب كاني بين خازي مسرح ابتجزا ولا قلعت كماني اخل حاجز كبركت خمس خلو كنذكر كم زلنا مالتي عقم كبيد نجر ايكونن تنهبم سرح ويكا اتي حلف ندسو كمو ايكونن
ግን እንዳተጻወቱ ድዮም ቴሌቪዥን እንዳራዩ ድዮም ወይ ውን ስርሖም ምዃኑ ፈሊጦም ሰርሑ ድዮም ንኣሽቱ ክዳውንቲ ከምዚ ካልሲ ድዮም ከዓጽፉ ክዳውንቱ ድዮም ኣብ ካልእ ኮይኑ መሕጸቢና ከምጽኡ ወይ ውን መብሊዒኦም ድዮም ኣብቲ ድሕጸብ ቦታ ከብጽሑ ኮታ ንኣሽቱ ስራሕ ንኣሽቱ እንድሕርሳቶም ደበርኩትልና ኮይኖም እቲ ንሕና ክንገብሮ ንኽእል ይውግን ወስለ ዘለዎ የጻፉልና ስለ ዘለዎ እቲ ስራሕ እንዳወሓደልና ይኸይድ ድሓር ከዓ ቡቅ ጌርና ሃቶም ቁልዕት ከዓ እንዳመሃርናዮም ንኸይድ ንሕና ከም ሰብ ከዓኒ ንደክም ወይ ከዓ ዕረፍቲ ከም ደድልየና ከዓኒ ኩሉ እቲ ፋሚሊ ብትገዛ ዘሎ ይፈልጥ እሞ ኩሉ ሰብ ማዕረ የበርክት ወይ ከዓ ማዕረ ክሰርሕ ይኽእል ማለት እዩ ከም ራብዒቲ ኣገዳሲት ብጣዕሚ ዝፈትዋ ሓሳብ ወይ ከዓ ትሪክ ከዓኒ ንደ ስድራ ንደ ፋሚሊ ፓስት ዝኾነት ሰራሕተኛቱ ኹን ኣብ ገዛ ትውዕል ትኹን ብዘይ የገድስ ማለት እዩ 15 ደቂቕ መዓልታዊ ምውጋን ወይ ከዓ ምጽራይ ማለት እዩ ካብ ሙሉእ መዓልቲ ሓደ ቀዳም ሙሉእ መዓልቲ ሓደ ሰንበት ዲንካ ጠልዒኻ ትውዕል መዓልታዊ 15 ደቂቕ ኩሉ ግዜ ታይማ ጌርና ኣላርም ጌርና ማለት እዩ ኩሉ ግዜ 15 ደቂቕ ጥራሕ ምጥራይ ዕብየት ናይቲ ገዛ ወይ ከዓ ምንኣስ ናይቲ ገዛ ብዘይ የገድስ እንድሕር ዳእታ ኣላርም ሃሪማ ደው ምባል ፐርፌክት ክኸውን ኣይትጽበኒ ካብ 15 ደቂቕ ግን እቲ ክንጥቀመሉ ንኽእል ትሪክ ኣብ ልመጽ ቪድዮ ከመይ ገይረ 15 ደቂቕ ንኹለን ይበጽሕን ወይ ከዓ ንኹሉ የጽርዮ ኸሪአክን ሕዘልክን ክመጽየ ብዝኾነ ግን 15 ደቂቕ ናይ መዓልታዊ ምጽራይ ወይ ከዓ ምጽፋፍ ምውጋን ገዛና ግን ብጣዕሚ ዓብ ለውጢ ዘለዎ ብጣዕሚ ዓብ ቅሳነት ብዝተኻለ መጠን መዓልታዊ 15 ደቂቕ ነታ ክንገብራ ዘለና ወይ ከዓ ነታ ክነጽርያ ዘለና ከነጽሪ ምፍታን ወይ ከዓ ከም ልምዲ ነዚኣ መሓስካኒ ብጣዕሚ ካብ ኩሉ ነገር ትሕግዘና ትኽእል እያ እሽትረስ ክሕግዘና ክእል እዩ ግዜ ተብተብ ምባል ኩሉ ግዜ ክሕግዘና ይኽእል እዩ ብዘይንስ ከዓ ኩሉ ግዜ ዋላ ጋሽ መጽዮምና ከዓ ድልዋት ኢና ኣብቲ ሶብ መጽሉ ዝበልናይ ግዜ ድጽረ ገዛለን ድጽረ ኢልካ ብዙሕ ድጻር ነገር የብልናን ከምኡውን ብደገ ጸኒሕና ከዓኒ ኩሉ ግዜ እንድሕር ዳኒ 15 ደቂቕ ወግና ቢልና ይኸይድና ብዙሕ ረሲሑ ኣይጸንሐናን እዩ እንድሕር ዳኒ ከምኡ ጌርና 15 ደቂቕ መዓልታዊ እንድሕር ዳ ኣጥሪና ነቲ ድመጽእ ቀዳም ድዩ ንመጽእ ሰንበት ድዩ ንዓና ንስድራናን ዝኸውን እኹል ትሩፍ ግዜ እውን ክንረክብ ይሕግዘና እዩ ከም ሓምሸይቲ ከዓ ብዛዕባ መግቢ ከዓኒ ነታ ትመጽእ ደላ ሶሙን ሎሚ ኾይና ፕላን ምግባር ማለት እዩ ካብ ሶኒ መጸት ብዛዕባ ሶኒ እንታይ ክንሰርሕና ንሓስብ ሶሉስ መጸት ከምኡ ረቡዕ ከምኡ ሓሙስ ከምኡ ካብ እንዳበልና ኩሉ ግዜ መዓት ሓሳብ ኣብ ርእስና ንሓስብ ወይ እውን መዓት እሽትረስ ካብ ዝህልወና ሓንቲ ግዜ ሓንቲ ዓርበሪና ሓንቲ ቀዳም ኮፍ ኢልና ተተኻኢሉ ድሕሪ ስድራና ክሕግዙና ድኽእሉ ተዳ ኮይኖም እንታይ ተገበርና ይሓይሽልና ተዘራሪብና ተሓሰብና ተጻሓፍና ተዳለና ጽቡቕ እንተዘይኮይኑ እውን እኹል ግዜ ስለ ዘለና ባዕልና እውን ሓሲብና ሓደ ናይ ሶሙን ሙሉእ ፕላን ምግባር ከቢድ ነገር ኣይኮነን ኮፍ ኢልና ከዓ ትዝኸበረት መዓልታዊ መጽእ ትሽገረሉ ወይ ከዓ ትሓስበሉ እዩ ካብ ከምኡ ከዓ ኣቐዲምና ሓንቲ መዓልቲ ካብታ ሶሙን ቅድሚኣ ዘላ ጌርና ነቲ ዝመጽእ ዘሎ ሶሙን ፕላን ምግባር ከዓ ብጣዕሚ ነደ ስድራ ኮይና ትሕግዘና ሓሳብ ዝብላ ሓሳብ እያ ማለት እዩ ካልእ ካብዚ መግቢ ከይወፃና ከለና ሓንቲ ግዜ ክንሰርሕ ከለና መግቢ ኣብዛ ሓቢልና ወይ ከዓ ይዕብያ ኣቢልና ምስራሕ ማለት እዩ ንሓንቲ ግዜ ንሻዕ ብልዕ ደይኮነሲ እንድሕር ደኣ ሓዋ ኣጉድና ሃሊና እሞኻት ንሰርሖ ብዙሕ ጌርካ ሰሪሕካ ኣብ ፍሪጅ ቅመጥ ድኽእል ተደኣ ኮይኑ ኣብዛ ሓቢልና ምሽ ንሰርሕ ዝተረፈ ዋላታት መጽለላ ሶሙን መታን ክንበልዖ ኣብ በረድ ክንእትዎ ንኽእል ከምኡ ጌርና ከዓ ግዜናን ሓሳብናን ክንዕቅበሉ ንኽእል ኣብ ናይ መግቢ ከዓ ሓደ እዚኣ ካልኣይ ከዓኒ ቅልጥፍ ኢልካ ዝስርሑ መግቢ ብዙሕ ግዜ ዘይወሰዱ ከዓኒ እንድሕር ቆልዑ ጠምዮም መፅዮም ድዮም ወይ ንሕና ሰልችና መግቢ ክንሰርሕ ዘይድልናሉ ግዜ ድዩ ተዳሃልዩ ኮይኑ ኣብ ናይ እሽትረስ ዘለካ መዓልቲ ክዳለዉ ድኽእሉ መግቢ ከዓኒ ኣስቤዛ ክንገብር ከለና ሓሲብና ወይ ከዓ ዘኪርና ምግዛእ ወይ ከዓ ምድላው ከዓ ኣገዳሲ ንኣደ ስድራ እንድሕር ኮይንና ማለት እዩ ሻድሸይትን ናይ መወዳእታን ኣገዳሲትን ሓሳብ ወይ ከዓኒ ጥበብ ከዓ ናይ ባዕልኻ ግዜ ወይ ከዓ ናይ ኣደ ግዜ ከምቲ ናይ ኩሉ ስራሕና ፕላን ንገብሮ ናይ ኣደ ግዜ ፕላን ምግባር ማለት እዩ ናይ ባዕልና ንነብስና እንተወሓደ ካብ 20 ደቂቕ ክሳብ 30 ደቂቕ ወክሊና ንኸይድ ምንባብና ንፈቱ ስፖርት ድና ንገብር
بزخانة يخون تخنقبر ندلي ولا بجزنا خوينا سئل بعد دينا هنقبر ويكفي لنا سئلنا ناي روح دخنا جزية ندلي زخانة يخون كم تنخل بلان قبرنا يا خاني كابزي بلو هلو يلن مئتان كلونا حيل خلونا بقعد كلونا تداخوينا عاد خنكون تداخوينا خا كنعرف كم زلنا كنذكر علينا مالودي أنا قدم أبزرخب كوا جزية أبزرخب كوا دقيقة تكون سكندة تكون بزي قدس قول عزي اللو خلو زي أخاطبة قول عزي اللو خلو زي أخور ولا كوستر أدبل نيره كم زناتي زنبرنا بحر زلا كن ترى حليقن بين خنا يكون كنن نعيف التحرك كبيلة زدلخو يكسر تزجبركو حساباتي زخلو بطعم يها طعمكن منانا نبع عليه سلطقمني كتابك كله بتصير كن زلخو حدش نجر هيبنا له تكونه تصفى يجبر سبسكرايب تذكرنا سبسكرايب مقبرة نرس تفيديو تفتينيها لايك نقبر بخالي فيديو سعزم لسوكم بروح قناة سسناي